باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ بالکل جناب، دو ترے دن توں تساں نال کوئی ویڈیو شیئر نہ کری سکیا۔ اج تساں نال جناب ویڈیو شیئر کرساں جیڑی مسجد اچ ٹائل لگنی پئی گورنمنٹ بوائز ہائی سکول چھترو۔ بالکل جناب، ساڑے استاد محترم جناب راجہ ساجد صاحب، انہاں کی دسیا سی کہ اساں ویڈیو بنائی ساں، ادھر بھیجیا تے اساں اپنے تکنے آلیاں کی وی دساں تے خود وی تکساں۔ بالکل جناب، استاد محترم ہوراں ویڈیو بنائی تے بھیجی ہے۔ او جناب خود وی، میں تکی ہے، تے ہن جناب تساں کی وی دسنے آں کہ کتنا کم جیڑا ہے نا، او ٹائل نا، جیڑی مسجد دی ٹائل لگنی سی پئی، کم ہونا سی پیا، او ٹائل کتنی اک لگی گئی اور کتنی اک رہنی۔ جی جناب، ہن میں تساں ویکھ رہا ساں کہ جیڑا اتھے مسجد نا کم تقریباً باہر جتنا سی، آؤٹ سائیڈ دیواراں نوں، اے کمپلیٹ ہوئی چکیا۔ تو او میں تساں سارا ویو کرانا۔ اے تکی سکنے تساں۔ اے اوپر گنبد ہے۔ تقریباً باتھ تک باہر ٹائل لگی گئی، اے تھوڑا جہا کم رہ گیا۔ اے انہاں کم کمپلیٹ کرنا۔ باقی مینارہ نا تھوڑا جہا کم رہ گیا اور گنبد نا تھوڑا جہا کم رہ گیا۔ اے گنبد نا تھوڑا جہا کم رہ گیا، میں تساں تھوڑا جہا ویو کرانا۔ اے تکی سکنے ہو، باقی مینارہ نا کم۔ انشاءاللہ ہن بالکل 80% تک کمپلیٹ ہوئی گیا۔ تے تقریباً تھوڑا کم رہ گیا۔ باقی باہر بس شاذ و نادر ہی کم ہے۔ اے جنے لگے سارے۔ ٹائلز وغیرہ سارا کچھ لان شروع ہوئی۔ میں تھوڑا جہا جناب پچھساں ہن اندر جائی تے۔ اے سامنے جناب فرنٹ ہے، ماشاءاللہ۔ اے اس نا مسجد نا فرنٹ ہے۔ السلام علیکم۔ ہاں جی، ہاں جی، شعیب صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ لگے ہو کم؟ ماشاءاللہ۔ دسی سکنے تساں کتنا کم رہ گیا کمپلیٹ ہونے تے؟ ہفتہ لگی جاسی۔ انشاءاللہ 1 ویک لگسی۔ ماڑے خیال ہے کہ 80% دا کم کمپلیٹ ہے۔ ہاں۔ کیا حال ہے؟ ماشاءاللہ جی، تساں بڑی محنت کیتی ہے جناب۔ تے جناب ہور آئے کافی ایکسپرٹ ماشاءاللہ لگے جوان۔ تے انشاءاللہ جناب۔ باقی اندر والا کم، باہر والا تے تقریباً تھوڑا جہا گنبد ہی رہ گیا اور مینار وغیرہ رہ گئے۔ ٹھیک، ٹھیک۔ اور ماشاءاللہ ادھر لگی گیا سارا۔ ہاں، ماشاءاللہ، تکی سکنے جی۔ یہ تو چار چاند لگی گیا ہے۔ ٹھیک جی، یہ دیوار تقریباً کمپلیٹ ہی ہو چکی ہے۔ ٹھیک ہے، زبردست۔ ماشاءاللہ جی، مسجد نا اندر صحن ہے۔ اے جناب تساں تکی سکنے ہو۔ تے بڑا ماشاءاللہ اچھا کم کیتا جی شعیب صاحب اور اس نے جتنے ساتھی نال لگے۔ چلو اللہ پاک تساں کی مزید جناب برکت دے، تساں نے رزق جو تساں نے جناب ہنر اچ۔ تے اللہ پاک تساں مزید۔ ٹھیک ہے، تساں کم کرو۔ تے تساں میسج کوئی دے سکنے ہو؟ اچھا، ٹھیک، ٹھیک۔ میسج اینی تھنگ کہ مثلاً مسجد دے حوالے نال جیڑے تساں نے نال ورکر ہونے، ہنر ہونے، ہنرمند ہونے، انہاں واسطے کیا ہے؟ مثلاً تساں آکھی سکنے ہو کہ مسجد نی جے ٹائل لانے واسطے کوئی اک آدھ ٹپ پائی اوڑو۔ مثلاً مثال پر جے تساں اک کم کرنے پے ٹائل لانا، ٹھیک ہے، انہاں ٹائلز جیڑے تساں لانے ہو دیوار نال، کوئی اک تساں دسی اوڑو انہاں دی ٹپ کہ اے ٹائلز لانے کس چیز نا خیال رکھنا پینا، صرف اک۔ یہ لیول ہونا خاص کر کے۔ یعنی سب سے زیادہ امپورٹنٹ چیز لیول ہونی۔ لیول ہے اس میں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، تھینک یو۔ تساں مزید سوال نہ کری سکنا تے نہ، ٹھیک ہے۔ تھینک یو جی، جزاک اللہ۔ پورا ویو ہے مسجد نا۔ ماشاءاللہ جی، بہت نائس، بہت نائس۔ اور اللہ پاک جنہاں اس کار خیر حصہ ڈالا، جنہاں جناب انہاں ٹائلاں وغیرہ نے واسطے جیڑے مسجد دا جنہاں ٹائلاں دتیاں، اور جیہڑے ٹائل لوانے پے، اللہ پاک انہاں جناب اجر دے، اور ماشاءاللہ انہاں رزق وچ، صحت وچ برکت ہے، انہاں جان مال عزت کاروبار وچ۔ اے تساں تکی سکنے جی، باہر نا سارا ویو ہے، اے باہروں سارا ویو ہے۔